چون نازیگا ما وت پکوش بدے۔ یک روچی محکمہ، یک روچی نظر گوازگت بیٹے۔ چہ بلائے شمبل؟ شی بارے دگہ چہ کیسے؟ اوہو، نہ تانکہ سوتا۔ من بتونتیں درستیں جاگہ شی شنگ بکناں۔ شمبل و گوانزگ بگروڑو۔ مزار۔ اڑے من گوتیں، مزار۔ آپان بزونا۔ یا مزار۔ یا آپان بزو۔ بچہ کر چون انت نہ اشکنہ تو۔ پہ تو یاں گوانکو؟ گوانک؟ ہو۔ کیا؟ شمبل دگہ۔ پہ منی گوانکو سک گلہ۔ منی گوانک بیا ہم کریچ کاپہ۔ شمبل کارام ہچ زانگ نہ با۔ آپان بور۔ آپان زیکن بور۔ شر، شر، رے۔ اگہ پہ چائی دل مانگ کہ دل مانگ مبو، پادا۔ پادا تو باز شر۔ پادا من پہ بید من جند نیلی، نہ؟ در موتر بگیندے ادن وتی ریتا۔ پادا، پادا، پادا شی بدے منا۔ مش شاورشی کہ شمبل گزارش گوش بکنے وا۔ ہنی وعد انتی گڑ چون بکنے؟ شر، اڑے۔ ہاں کہ شاول بار بریں، او چار شمبل گماش ما چکاری ہستے؟ رندا ہم بیحال نہ کنن۔ من یاد دور دے ما شما بریں لیبجا بچکن تمرین چاریں۔ خیر واجہ باران، تو مرچی مسیت باز مہتل بیتے، بازیں دعائی لوٹتے۔ او خیر ہیں۔ تو واجہ باران مردمی سرا سہت سور کپیت و بی بلے اگہ چین گپی بیت، مار در جریان کہ ما تی براتیں، بلکہ شمبل ڈولے چیر شماری گپ چلی تو کہ دور دات۔ ہاں، گوشوں کہ خیر ہیں۔ منی دعایاں مروچی ہمے بیتگاں کہ مروارد شمبل پاد ہو رنگو پہ شری، شری نہ۔ او شمبلا مرچی مردیں چوکی بیتا، ما دعا لوٹتا کہ اللہ آئی نگبہتی بکن، نورانی بکنتی۔ شمبل چوکی بیتا؟ ہاں۔ او، شیریں شمبل چوکی بیتا، اللہ وات رحم بکن۔ شمبل چوکن چو شیری بی شمبل ہیں، اللہ وات رحم بکن۔ واجہ، من لوٹاں کہ من تو بریں، من نماز گوشا پیسرا اللہ نام گرگ بیتیں۔ تو بانگے بدے، تاکہ اللہ، اللہ رسول نام آئی گوشاں روتے، نگبہتی بی، نورانی بی، ایمانداری بی۔ من زاناں کہ یہ زانگ و زانتکاری واجہ باران تئیگ انت۔ دگہ شمبل یہ پکر نیستیں۔ یہ قدیمی سنتے کہ ننکانی گوشا بانگ دیگ بیتیں، چہ تئی پکر انت۔ یہ شمبل یہ چیزان پکر نیستیں۔ بلے خیر، من انشاءاللہ تیار و آمادہ ہاں کہ ننک گوشا بانگ دیگ واسطہ چی۔ جو کشے جو رودی، گندم کشے گندم رودی۔ ہنچ واجہ۔ این شمے شمبل و پاکین بے سار و سر دے۔ خب 10 بار ما زنگ جت بیتے۔ سه گوانزگ پہ چارمی گردی۔ زانت تئی ملکا دگہ زگ ودی نبوتہ۔ ما تو بل، ما چوکا و مرادی گن۔ رات دو گوانزگ بہترین گریت کاری تے، ما چوکا مرادی گن پہ یہ چوکا۔ تو بچی تو یہ خبران کنے؟ شمبل اگہ دل مانگ ات شریں گوانزگی بگی۔ تو چی زہرانی پیسہ این گوانزگان زوال کو۔ ہنوشان چی کنتے؟ ہا کہ وتی برو توکش وارتی۔ نورس، تو گوانک جت؟ چی گوا؟ کجا ایں؟ منو زنگ جت، نای گوشتی کہ من گوانزگا زرتو رپتوں پہلوانی پدا۔ من صد رندی شمبلا گوشتوں، بل پہ مرواردی چلگی، من وت پر ہرماگ شیرگی ہمے ملکی دلگ جوڑ کنی۔ نہ منت۔ گوشتی من یک ماہ پیسرتر رپتوں حلوا بری گوشتوں بیارن۔ شما کہ زانے، شمبل کاری کہ دلیپ کشی کنت۔ شمبل بازن زر ہست حلوا بگرے، شہ شہرتی وتا چیر داتا۔ یا اللہ۔ شہداد، بدار، بدار، بدار۔ بدار، بدار، بدار۔ بدار، بدار، بدار۔ شوکر یاک۔ بسم اللہ، بسم اللہ۔ بچہ، تر چونی مروچی؟ ہم ساعتو کہ من تردی تر گوانزگ بردت پہ بالتے۔ تر من رد با من لگا تو تے جوجی۔ کونٹکان ہنگا من در نکرتہ۔ یہ دی کوپت کرتہ تے موتور کہ برے۔ کجا؟ بابا، ای وہد ہبر نہ ہنو، تو برے من ترا گوشون دگہ۔ الو۔ شمبل جان، تئی دستبندی وت یک گزارشی بوت کنت۔ تو وتی ملک ء دود و رسمانی گوداں ہستیں، بابت ننوک ہستیں، بابت کپتوکی ء، گڑا تو انشاءاللہ شیگ گزارش بگر و پہ برنامہ ء ہم دیم بدے۔ ما البتہ، ہاں، مبارک بات گوشیں ترا۔ ما ہم گل ہستیں، انشاءاللہ تئی نیمگ ء کائیں، یک وشیں چنگالی پہ مئے ہمکاراں ہم تیار و آمادہ کہ انشاءاللہ بلکہ ما آتکن و تئی نیمگ ء سرے جنین، تئی ننک ء ہم گندیں۔ وتی ہمکاران ء چہ منی نیمگ و منی چوکئی نیمگ نونک ء گوشوں۔ باز سلام کن ندروں۔ اللہ باہوٹے۔ وش ندروں۔ ہمے یک روچگی چوک، ہمے نونک بلد انت، زان۔ سلام برسینی پہ واجہ ساسان و واجہ نادری و بہ صدا سیما۔ بلے آئی شامبل تو۔ بچہ، پچ سر را ہوشتی۔ ہاں، کہ 180 بوتی، شما زان شما تراپتگ لیچ پیچ کرتگ پرنگ گورماگی، شما را چونے گنوکی، اگہ شوت عمر سیر وارتن بگوشی۔ 180؟ ہاں۔ اڑے میں گوانکوے گار۔ آ، پٹی۔ گوانکو دے۔ چونے شمارا گنوکی چونن تو؟ گوانکو گاریں، برے دری بگیجی، برے شہدور۔ اڑے تو گوانکو ایک تو گپا ہے۔ دے چارانی۔ اڑے کلی، اے بچکان پٹ بوچیں۔ اے گوانکو در کے، در کے۔ اگہ در نگے، ترکینش۔ کلی چین کار نکن۔ اڑے بوچیں شارا پٹیتش۔ کار مبی۔ برو پٹی، برو۔ گوشی رات کہ شما گوشت ملک بے صاحبیں۔ چہ کارن؟ جیان؟ کینگی؟ شید سر چیے کنتے؟ بگو ایر کپی۔ ما چم دوزے؟ ہاں؟ بچہ شما سئے نفر کدی شہر بی؟ ہیں؟ ہیچ کس تب شما نیست، ہیچ کس بودہ شما نیست۔ نہ تب تو، نہ تب جیان، نہ تب کینگی۔ باور کشی زند نہ، برے بموری بہترے۔ دور بی۔ استاد جنگ ہیں اودا۔ شمبل و کینگی شم۔ بچہ شاہ ہمیں حلوان رندم۔ بچار۔ بچار روے۔ یک پیپ چہ ہمیں حلوایاں زورے و بدہ کنے یائے۔ اگہ ای حلوایاں برسن شمبوی لوگا یک دپاری ما شمارا نرسی۔ استاد، ما پہ دپار گرگ راضی آں، تو کشے من برو یا پیپ پیپ زناں؟ اے ڈامپ، تئی حق واکی دپاری۔ بچہ گوشتگ اش تو کنگلائے، واکی کنگلائے۔ بچہ، تئی حق دپاری نہیں، تئی حق پیپی۔ برو یا پیپی بزن بیا۔ ہاں، استاد، ترا پہ وتیں، من شموشتگ ات، ہنی روں۔ اللہ۔ زن من مرتگوں۔ پہ حلوا مرتگوں من۔ بچہ من ترا چکاسگوں بیا گل۔ تشی پچی کار نکن؟ ڈامپ، برو، یک پیپے چنا حلوایاں زور بیا، شتی چکاسیں مروچی۔ مروچ وت پیش دار۔ شما درستی مردم من جارن، واجہ ساسان من جا یاری۔ ای بلوچستان سرتاسر من جارن۔ شما زانی 5 روپے من اعتبار کن۔ شمبلا چک بی شما بہ ملے۔ بہ ملے من ندر بیاں، بہ ملے من شنک بیاں، بہ ملے من ندر بیاں، بہ ملے من شنک بیاں۔ شمبلا چک بی شما بہ ملے۔ شمبلا چک بی شما بہ ملے۔ سرمستر کئے شما؟ ما زانیں دم پسا شما جنگ و سلوا سیرہ۔ مروچی چین روچ نہ ندرو مار چوکی خدا داتہ۔ بلی ما گل شادے۔ ارے پاٹے ما جا کرے، تر واجہ خدا چک داتہ، تر مبارک ہے، حلوا آرتہ، تر مبارک ہے۔ بلے اے گوانکو شما برتا، اے لیب چا اے توکا گار بیتا؟ و نبرتا ما، باور کن و نبرتا۔ چابیاں بیا۔ چیا گوشے بابا جان؟ مگن دو پدا بیا ناکو دیما۔ یا دز بے یا دز درگیجے۔ اے گوانکو تی باشکے توکا گار بیتا۔ اے ترکنگی یک بیڑا تر چی گرا۔ واہ، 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 دیدہ۔ بچہ وال کے تو کو۔ حقش شمے۔ بچہ دیدی چونے لگا پیو۔ سر، مستر جان، شان کہ نہ ترستا۔ حالا چون بکنی؟ ہاں؟ اے ترکنگی بیڑا چی بیدرا بگیری؟ ارک بے تو۔ نان بدے، آپ بدے، تحویل بگر، درو کار بکن۔ آپاشی ٹیم بہ مارا چی پیسر ہیں۔ من نزانتوں۔ من سیتوں کو۔ آئی چہ سر اچانک آپ رے، من پہ کو مشمار خدا جت۔ ما نسورتوں، ہاں۔ بل جان شمبل، پہ تو مہمان و یارتہ روم بی چولڑ۔ شان پہ چی آرتہ؟ شان پہ چی آرتہ؟ اڑے مرد، شان تئی اصلی مہمان، شان منی سر سولاک تو مرے وت معلومے نونو کے چاریں۔ ہاں، ندرو۔ چی؟ محلہ اہتگی؟ کاکو شمبل، ما چے کہ دعا کتا می معلم چوک ماتی بیتے۔ آنی اکہ چوک ماتی ما چاپ کلالو کنی۔ چوکا چاپ دے۔ بلے ندرو، بچا من و ہنگہ نونک جان ندیستہ۔ شمار چونکا من توانم پیش بدارم۔ ہنی نبی ہاں، من شمار گوشتہ۔ رندا۔ کاکو شمبل، می معلم ہنی کہ چوک مات بیتا، کئے مار درس دانتے؟ شمے معلم وت یہ ندرو شمار درس دن۔ کلے حکمی نونک مزنتر نبو، آئیگہ یہ تے۔ ندرو پہ نونک۔ واہ واہ، نونک پہ۔ بیار بابا۔ آدگر بیر گوانزگ بیر دیر کمن مات۔ سلام علیکم واجہ۔ وعلیکم سلام۔ حلوا و یارتہ حلوا نم بینگ باور کن۔ بیای بچکان۔ ای گوانزگ دیر کن ادرو۔ چند دیر کن؟ سلام علیکم۔ ایر کن واجہ بابا۔ باران، واجہ مولانا۔ وعلیکم سلام ورحمت اللہ وبرکاتہ۔ من مبارک باد گوشم شمئی نونکا باور کن۔ خیر مبارک۔ دودا بابا زو کن، زو کن بیار شیا۔ شہدور جان، من تئی واجہ منتوارم۔ تو نندہ من تئی ہزمت ہوں، نہ نندہ ہم کہ دگہ واجہ وزان۔ نہ، نہ، ادرو من رام، بلے یا جوست شمبل۔ تو پہ ٹیلین بچ پسے نکشے۔ یہ من دوئیں پسان بزرگ کم کہ بارو صبح کی چوکن دیم ہنانی کنے۔ باور کن۔ بلے شہدور نگندے ما پسی کشیں؟ تو پسے کوشتہ پہ دیم ہونانی، بلے پدا شمارا ششگانی کہ لوٹی۔ ہمشی دیم ہونانی انتی۔ شہر بلے پدا ششگانی گڑ چون کنے۔ الم شمارا لوٹی دگہ۔ ما نتونیں پہ ششگانی وتا دست ناکو باران لوٹی بکنیں۔ آئی باز واہگ داریں پہ نواسگی، بلکہ وتی گہ پسی کشت۔ گڑا من پہلی لوٹوں۔ من نزانتہ کہ چوک پیرک ناکو باران چوشیں داد دہشت یک وت پس کشیت۔ شریں پدا ناکو باران پز منی کرا مچ۔ پچے کہ من زانو الم تو پہ چل و دانتا رودی پس کشے۔ چانت کشے کہ خدا بزان۔ پکت مشی زانو الم۔ تو ہنچ کشے کہ درستی می ملک مردم ہنچ وش گوشت و سرگ و دل و لب و تگندگ سیر۔ ہاں، باور کن۔ پاک دیگم برابر۔ انشاءاللہ مارا ضرورت بی گڑا ما ترا گوشیں، پہ ما پس راہ دے۔ باز وش۔ تو وت میا کلا بکن، پس ما وت یار ہم بداں۔ گوڑے گوڑے کن شما۔ وش واجہ۔ ناکو باران، اگہ من اجازت بیتے من رواں۔ نہ، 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 واجہ مولوی، پہل کن منا۔ پہل کن منند۔ واجہ، شما یہتگ من لوگا، ہنو خدا جان من چوکی داته۔ شما کدم من چم۔ من مولوی جان، من باور کن شما رو مبارک بات گوشم۔ انشاءاللہ ای چوک نیکبخت و نورانه با۔ شمبل جان، تو سارے، ما ترا مبارک بات دیں۔ یہ وہدی نہ زمین ہے، نہ آسمان ہے، ہوش برابر نہیں۔ شمبل اولی چوک چہ گلا بانے۔ باور کہ من سار سور نی۔ یعنی ای چوک من نبته، من ہنچو گلو، من سار نی چی گوشم، من واجہ مبارک بات گوشم۔ واجہ بات من مبارک بات بگوشی۔ شہر واجہ من بگوش، الم مبارک بات۔ شمبل جان، ترا مبارک با ای بچ۔ تو چہ گلا بال، اللہ تئی یہ بچہ تئی دیندار، ایماندار، حافظ، عالم، داعی دین، معلم بکنتیں، دنیا توکا روشن باتیں چوک۔ و انشاءاللہ اللہ تی مرادان پورا بکناتیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، چونیں دعا۔ سلا بھائی، چاہ بر بدے۔ بیا بابا۔ گوشن شمبل چار جاڑ بیتہ، راستے واجہ کریچ؟ چار جاڑ؟ چار جاڑ و ہشت چوک بن۔ دروگ بندگاں کانودی حدی ہست، یہ چہ دروگاں توی بندے؟ وای، ما ہنچو اش کتہ و گوشتے ہوں آدگہ پہ مرتگ بیران بیتگاں، باز یا چال مارکو کے سرات کا کہ اللہ بر بود بکنہ و مات پتان دل بہر برو۔ من دروگ بنداں؟ راز گپ بس شما۔ یالا، گورکی، سلام گورکی۔ گورکی جان، حلوا بجن ندرو، شمبل چوکے حلوا۔ باور کن منی حلوا۔ اول رامین، رندا حلوا۔ رامین جان ندرو، بجن حلوا۔ چیے گا؟ شمبل چوکے گا۔ شمبلے۔ آو۔ چونڈی بزور۔ مردم واجہ ہنچ زو گوژنگی۔ نورس، شان اڈ کن بیار، من ہنچ گوژنگوں۔ بچہ ہانی ورگ وہدے کہ تو ورے؟ ناکو جان، ای شمبل ہر روچ یہ شہدینی دابو کنه، یعنی کہ پرے جور کنی۔ مروچاں ایشی واجہ روچے 10 بر وراک وا۔ ای شہدین کوتیان شما موارتیں، شما روچ 20 بر شان پچ کوا۔ تو ورے ناکو؟ تو بزو، چی بزو بور؟ یک بور تو۔ سک وشیں۔ تاما وشتریں شہدینے۔ ہر وقت حاضریں تی دیمے۔ لوگے اگر شہدین نیست، گڑا اوداں دلجمیں شامے نیست۔ شمبل، بند کن ڈول ڈومبا وتی، مردم پیداگا۔ بس کا، بس، بس کا۔ بس کا، بچہ۔ بیای، صحبت مگیر۔ ڈاکٹر شر جوڑ تو؟ اللہ پاک شما نواسگ نیک بخت بکنه. ممنون، شکر. منتوار. باران نواسگ کہ بوتہ باز گلیں. شکر شمبلم. ناکو، اولی چوک مردمان باز ناچ، یعنی ما نہ ہاں، پہکاں، یعنی اولی چوک ہنچ کن. بلے منتواری لوٹی چہ درست واجہ. چہ درستاں پہ مئی دوستی، چہ کجا؟ چہ ششگیم، چہ کرای کور، چہ ابتر، چہ، ہاں، واجہ احمد آباد، سرادا، آزن آباد، من تروزد، ناکوزتکا، واجہ منتوار. منتوار. باور کن. برے حلوا بگر بیاره، برے حلواش بده، شیرین. حلوا بری شمبل جان گرفته. منتوار. چونی حلوا؟ برے، برے. هندی مهمان شونایی کنی. شمبل، اینچو حلوا زوال مکن. یه چون برم، تو مارا حلوا ورانی، 14 وار. بوری، من شانه پہ شما گپته، ندرم پہ شمی سر، بلے مگو حلوا پہ درد بو. بینگم. حلوا نہ، بلی تہ دپ و بوریتی، پشمکی۔ شامبل، تو ایشا بابا پہ لاپ زورگ نبی۔ تو مارا کشت، مہلوک تمام ہمیشی وارت۔ من کہ دل شاگے۔ اللہ حال ماری مہلوک چہ حالیت بی۔ ودا تو وت گندگا۔ بابا شمبل چہ گلا بال بیتا، رپتا پنج ڈبہ حلوای خرید کتا آرتا۔ بگو ایشی بے سودی نہیں۔ صرف پنج ڈبہ کہ آرتا، یہ کجا حالت ہے؟ بیار بدے بیل ورنتش مردم۔ شما بہ شمبل جان اینکہ میاری مکنی۔ شان پہ دل وحشی یہ حلوان گپتگن۔ اولی بچ انتی۔ اللہ ما ہنچوشیں۔ آیا پہ دل وحشی یہ حلوا گپتگن۔ وت نونک واستا۔ واجہ آگے مبارک با۔ کیا جان، پہ گپتن یہ حلوان تو گڑا شمبل جان سر سوج بکتنے، بگوشتن کمتری بگپتنے۔ واقعی، زانے چونے، شاہ جان؟ تنی دی شمبل کیا ہبر دو نکتا ہاں، تہنکم کیا ہبر زوری۔ ما ہم شمبل گپ دو نکتگو نکنے۔ واجہاں، اے کیا باز شاباش با۔ پچی پہ گرگ کفالت معافی شمبل جان باز ماری مدد داتہ۔ خدا خیر بدنت۔ شاہی جان، سلامت باتے۔ آئی انی بانک ودا کمک کنگیں، وتی دیپلوم یاں گپتہ۔ گندگے وتی لائب جایاں برجائیں۔ مئے شمئے جوان اتاں، پیسرا ہنچو ترگا اتاں، ویل اتاں، بلے ہنی آئیں درو مچاں ودا ششر نشتگاں لیب کنگا۔ کیا جان، اگہ یہ پیمی مکتیں، تئی خیال ناکو باران اے لوگی کہ شمبل پہ سیر واسطہ ٹھیکی داتہ، بری نہ ترینت؟ واپس نہ کو، نہ گیتی، نہ داتی؟ بابا، ہمے بزگیں باران، اگہ شمبل زحمت مکرتن، کئے شمبل جن دا؟ جا؟ شمبلش جن نہ دا؟ شما چہ سادگی دیگہ؟ جن موچیں، گوشی ملکی ہے نام ایتی کچکول آباد۔ یعنی پاد دودا مکپیتے، جن پہ وتی پادانی۔ ما کہ ندیستا ہاں، ہمے دل دوست کنے چہ گوشی۔ بلائے تو شادور۔ کچکول آباد کجا ندرم؟ بیا بریں۔ کجا این ما؟ بیا بریں نیو۔ ترا کوریگی بلے۔ یا پکی، ناگو پکی ماشو ہے رے۔ الان بر منم، بیا بریں ماشو پر۔ گو شمبل میاری بس۔ بلے بابا، ہچ نزانے کچکول آبادی ہا نیستے۔ پدا ہمے لینچک بلی۔ ما ہمے یکین جن آباد کنیں بس۔ جم بگرے برے کچکول آباد بلی۔ وش آت۔ وش آت۔ وش آت۔ معلوم خوب۔ شما خوب، لوگ واجہ خوب۔ درو در باشه۔ سلامت۔ تو جان تو وقتی نه۔ پہ خوبی و سلامتی انشاءاللہ۔ تن شر چلہ بو، سلامت مارا۔ شکر ما یاتیں گندشانی بگن۔ دو تر باشی۔ باش۔ نوری جان، چایان بیار تو هم تعارف کن، زود کن اترو۔ دیگه چه خبره؟ باشه شما۔ جان درا مروارد جان، پاکدم نینوک مبارک بی۔ آمین۔ سلامت۔ شکر اللہ۔ سلام پاپا، پاپا مراد مبارک۔ یا اللہ۔ مبارک، چن مبارک۔ بفرما، بفرما۔ سلام علیکم۔ سلام۔ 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 بابا۔ سلام۔ سلام مروارد جان۔ چطور تو وشے؟ تیار وشے؟ چوک وشے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ توف نام دا، توف نام دا۔ اللہ پہ مرادش بکنتے۔ بیا ادا بنند۔ چطور شما وشے؟ سلامتی، سلامتی۔ راستش من گوش شمبل جان چوک جنینی مردینی؟ نه، مردینی۔ خدای پہ مراد کن اللہ۔ چہ ہمے اول سرا چوکے سرا ہیالداری بکنی، چوکے سرا شر منادینی کہ مبادا سری لونڈ ببیتیں۔ خدا زندگ بکنت مردینی، اگہ وہدے لونڈ بیتیں دگہ۔ نہ، اشی وشیں ہبری کو۔ چوک ما گرد سر ببیت و گردیں ببیت۔ من ہم کلاسی بوتہ لونڈ سرا گپتہ، کم بہتا یک پیم 20 گپتہ۔ بعد کو لونڈیں سرا آنے۔ بلے ما ہنو نزان ای لونڈ سرا خوبه یا نه۔ وتی چایان برو سر بنات، چایان برو، چایان برو۔ واجہ باران، تو مئے نواسگ نام چی ہیر کو باری؟ واجہ حمل ہشتہ۔ حمل۔ حمل جان، حمل پل۔ مگہ حمل تئی پتے نام نہ ات؟ تو نات سر چوک شمبل؟ بلے واجہ، میر حمل من پت نام ءَ، بلے من گوہار ءَ واہگ کو کہ ما وتی پت نام ءَ شمبلی چوکی پیر بندیں۔ ما ہچ نہ گوش۔ ہے، ہے۔ گوستگیں دور، گوستگیں مرداں، کجام دور و کجام مرداں، ناکو باران، تئی دلی واہگ چی؟ ہے باران، تئی پت واقعی حملی ات، زانتکار، پہلوان، سہلگر۔ انشاءاللہ تئی نواسگ شمبل جان چوک آئی نامان نوک کنت۔ واہ، واہ، واہ۔ واجہ، حمل سکے شریں نامے۔ پہ امید اللہ، انشاءاللہ یہ حمل میر حمل ناما زندہ بداریت۔ حمل شریں نامے۔ شمبل ترا مبارک با۔ ولی یہ حبرے من گوشم گوش با۔ دودا، دودا جان گوش بدار۔ دگہ واجہ کار جنی ہے، چوکی ہے۔ پیلی تی۔ شمبل، تو بابا برو بہ زندگی وت برس۔ وت شان دگہ متور۔ دودا، چیز بو تی مادگوا و نشتن، آ لوگ، برس ریش لوگا۔ ہاں۔ چیز بو۔ ہنی شر۔ وش، واجہ وش۔ وش، اللہ۔ واجہ منتوار ندارم۔ شما باز مرو زحمت کشید۔ واجہ مولوی، من فکر کنت کہ مردمان دیما رگم گری، الا پیرزآباد رو۔ بابا، بیلی کماش تو چی وشا؟ چی گوشت کنے؟ برے دیگه، بیا برے۔ رے، اوڑے تمشن پیش دار شمبل ما۔ چی پیش داری؟ کملو حلوا ما زورتگاں۔ شان کملو حلوا؟ شان چون زو شما؟ او، شان کمونه پنچ ڈبہ حلوا؟ او بلی ورنه اڑے۔ او ندرم پہ حمل جان۔ شان چون شما؟ نی واجہاں، دلگوش بکنی۔ ما دو مردم پسند کرتگ پہ دہیاری چاریں، کجایی ڈڈتر و زرنگتریں، پہ ملک کاری کنت، ہمائی ما پسند کنیں۔ ہمے دوئیناں یکے گچین بی پہ دہیاری؟ جی ہو۔ واجہ منی حیالا دہیار و دہیاری گپیں گوشوں، وشیں گپے۔ ما چہ ای دہیار حیر ندی، باور کن۔ چیا ملک ٹوہین، شوکین، درستین جہانی جاہ یارن، یہ ڈاڈین دہیاری ما مبیتے۔ من دزبندی کنوں چہ واجہ کہ گوہرام، واجہ باران، شما درست ہمدانے۔ واجہاں یک ڈاڈین دہیاری گچین بکنی۔ واجہ ما دو مردم پسند کنیں، ڈاڈ و زرنگ برابریں مردم۔ ہچ چیز چہ ما چیر نہیں۔ تو اگہ کسی زانے کہ ایشان ڈاڈتر بی، تو مارا حال بدے باریں۔ ناکو گوہرام، ہبران شمبل گوش مکن، شی مپتیں ہبر باز جنتے۔ نہ، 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 شاہی۔ آئی سر ہبری پچ کرتا۔ ما بزان آئی تو چیے گوشی؟ تو ہبر تکن بچے۔ من واجہ چون بگوشم؟ دگہ ڈاڈی مردمی ببی دگہ۔ بچے ڈاڈتریں مردم تو کہیں؟ مثلاً ہمیں ماوا۔ نہ اشکتو؟ چتو ڈاکٹرے کہے بی بی۔ چتو ڈاکٹرے دیے ملک، یہ تو بی بی۔ ملک ماسٹر کہے۔ نہ، ندر، نہ۔ نہ، اے دارواں دل درانہ بجوشین بدئے دگہ۔ من اشیں شہ ہمے دوشیں گوشت پسیانی کہ وارتگی یرگے۔ شرا بور گہتر نبوتہ، بریں بیداری درمانگاہی جایے۔ نورس مرتو۔ چہ لاپ دردے۔ اوہ۔ الم تو برگ لوٹے نادراجا۔ گڑا من نرو مرچی مدرسہ، تر برو نادراجا۔ نہ، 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 نہ۔ نہ لوٹی۔ ترا وگا بی ما وتی برینی۔ ترا حق نیست مدرسہ ویل کنے۔ پادا شاہی، شاہی پادا، پادا، من ما کجا را؟ من ما، من ما بیا۔ یک گزارشی چہ ہمی دوشیگیں دیوان گرگ لوٹی۔ ندرو ہنو ما اشتاپوں کہ ہمی ہنو باید پہ واجہ ساسن دیم دو زاہدان، باور کن۔ شمبل، تا پیر بوتے میر نبوتے۔ ای چه ہبراں؟ بل وتی گوازی آجال و ابدالیانا۔ گنت براسے حال یرگے۔ ترو تو برے پہ ای کاران بل ای ہبرانا۔ چیے گوشت تو؟ بیا بلا شاہی لاپ درد کن، چونی بتہ؟ من چیے لوٹو؟ من چی کار؟ اگی لاپ درد، من دو گزارش لوٹو، یکے شاہی، یکے من ما۔ چی بگوشاں؟ یا چوکی بی مشمی ہلک و میتگ، مردیناں چی کنن، جنیناں چی کنن؟ مردیناں شین کیان گند و گدار کنن، یا پس دیم ہونانی کشن۔ جنیناں یا سر جاو کہ اڈ کنن، یہ کنن کہ چوکو کہ سر لونڈ مبی۔ ہمیں دو گزارش و ہر چی آن دل کشی بگوشن دیگه۔ بل ترا چونے نورز جا، چونے ترا؟ تو چیه گوشه؟ کی لاب درد کن؟ بیلا، بیلا تو۔ بیا بور، کورت ناشتا دیرت بو۔ بچه، من لاب درد و من نتونم سر زمین هم برو۔ تو باید برو کارباران بکن۔ نه، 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 درو۔ من مروچی هیچ نتونم سر زمین هم برو۔ هیچ کاری مرو من مپرما۔ من شاهی۔ بابا، شیم که آفتاب دستن روی چه نچاری۔ شوری جان، زود کن، زود ناشته که مرسه دیر بود۔ دیدک، زود کن۔ ای وتی شو بگو بابا۔ اگه من برم ای چارین کاران بکنم، دو گزارش راه بدم زاهدان، لیب جای کاران تربیت بدنی پیگیری بکنم بابا۔ چار مسلمان، چار سرمستر، شاهی نوشی شاباش، تی برا چیه نی؟ بله نورست، شما، من ما، من په شاباشی سرمسترانی باور که ای کار نکنم۔ من مردم ها، مردمی کار، پہ مردم۔ حالا خدا عزیزان شما باور مکنی۔ اما کوری اصلا دلت پہ وتی دوم بیا واشه۔ الان یه دو کو گالونا تو یه تامبا خالی بیتگن که مردم آتکن۔ هنی تا یه ساکن تا دلت واشه که مردمان تر شاباشی بکنن، اینگو جن و چوکت مردمان دیگه وتی لوگا وتی دلخوشی نکنه۔ بیا یه تامبا ببارش که تا ما آشکالش ما بکنه۔ چمانی سرا باور کشان پہ تو آشکالی الان ٹیٹی نکنم۔ بلے دو پیپ حلوا حالی بود وشی؟ مہلوک آتکگ۔ واہ۔ یک پیپ دیگه تیار کن برون اپدا بہر کنم۔ پہ کن دو۔ بیایی، یه پورچینکا بوری بل دل درد لاف درد می شر بی۔ تو بیل پورچینکا کرید جان۔ بلے من نزانو شمار چطور وریگا دل درد و لاف درد گپته۔ نزانو کرید جان، باور کن، من وت نزانو، بلے یک دگہ گپے، شریں یہ تی کاپے ادا، درو چیز شریں، بلے یک چیز سک سلے۔ شر میل بسر تو دیم شوی دی مجنه ادا۔ یا دیم شوی دی۔ آ زمانگانی گوشتہ، گوشی لوگ اول اڈ مکن، پیسر دیم شود اڈ کن۔ تو مسلمانی ئے، نیک بسر۔ چونیں وشیں گپے تو جا یار جان، منی یاران گلی، منی دلا کپتی ہمے گپ بولے۔ ہے۔ لاپریچ علاج من زاناں۔ بدل، بچہ بوشی من جہندم بے۔ شر وابو جان، کریچ، ایشی سکی سوب زانتکاری بوتا، من نزانتا، باور کن، باور کن تو زانتکاری ہے۔ شر بگو چیه ندرو؟ ہاں؟ ہاں۔ من اگه شما رو بگوشوں، داتی نکنوں بلے شما را۔ چی واسطہ؟ ما کہ اگه من شما را بداؤں، من والا پریچ بوں۔ یہ منی در و دار چشینی آنلاین۔ آنلاین؟ بچہ یار جان، منی حالا جا کہ تو چہ من بیم وتر دا مردمان دیما تک شر سر نہ کپتے، بہتر برون دیگہ جای علاج کنم۔ تو بری، بری، بری۔ زد، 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 زد۔ خداوا رحم بکن، بلکہ ملک مریضی ڈسی بیماری کپتہ۔ من برم؟ ہاں، شما برو۔ بیا، بیا، ہمیں دوایان چہ ہمیں دواجاہ بیا کہ می لاپ دردیں، ول من نشت نکنیں۔ بل دکتر ہم مریضی کہ تہائیں چاری تو نسخہ یاری، من شما دوایان ہوش دواجاہ یاروں۔ نسخہ بیاری بر ما ہم دان۔ شما فعلا منندے، منندے۔ شما انگت ہمدا؟ شہر تو زی درات کہ اگہ بانو مر ہیلی، ما تو نے گوشتی؟ ما خو مریضیں۔ گوشتے کہ صبر کن، صبر کن، شما دوان یاروں۔ دودا علت ہمیں لابرچے۔ او تئیگا کلگ پشانکے؟ من مریض نہ ہوں۔ کم کہ منی گوٹ درد کن پشانکے۔ منی چوک لاب درد ہے۔ ہاں۔ تو پچی آتے باری؟ من؟ او۔ من اوتی گیگ گورے۔ بچہ ای دوا ہور تو ہور مبش، سہ نفر دوا۔ نہ، ہور نہ بن۔ پچی کہ شمی پہکا نادراہ یک۔ دکتر پہ شمی پہک لاپریچ شربت و دوا نوشتہ۔ باران ہو مریض نہ۔ بچہ ناکو، بچہ من تر بچہ بگوشوں شیه۔ الو۔ الو۔ پچ کیا تکے؟ چوک ہمیں ہنی وقتا۔ مروارید ای تیپه پچی من نمانی۔ شی ہما گو ہمی گپان جان تو من نمانی پچی؟ چی گوشت؟ گوشت بیا مرچیگی شورای دیوان یا نه؟ صبر کن تو هی نهش کن۔ گوشی پاد میل ودا۔ حق نی بیا۔ من گوشی کہ شورا و دهیار بیگ پتی دپ کلوشان بازه۔ هنچه؟ شان خبرن کنتش؟ منی پته۔ ها، جواب مده۔ بگو کہ شمبل پیدا۔ شمبل یه هیچ خبر نه نه۔ ها۔ الو۔ سلام من پت۔ شکره۔ ہو، ہمدانه۔ آئی وا سرپدی نی، منی چون سرپد بکنم؟ من گوشوں، ہنی کہ آئی لوٹیت بکیت شمئے دیوانا، بلی کیت۔ آئی ہن چو کہ دگہ مردمان پہ دہیار بوگا کاینت، آئی ہن جست پرس بگری۔ بگو ڈاڈیں، بگو اشی دلسوز مردمیں۔ شان تو نگوشے۔ منی پت، بل اینچو کہ تو گوشے شمبل، اینچو بے سود و نزانتی ہن نہ۔ من نزانتیوں؟ بگو۔ الو۔ آئی کہ سرگرانیں بیت۔ بلی کیت، ہمو شما الو۔ الو۔ بگو کہتی کو دیگه۔ ما زنگ جنو کہت کن، تو زنگ جن کہت کن، شی پچی من نمانیتے۔ شی پچ چوش کن۔ پہ گوشگی موہ نداد، کہتی کو۔ گوشتی میا، ہاں؟ ہاں۔ باران؟ بلکہ تو زامات گوشتہ مرچی بیداں۔ افسوس، چی بگوشاں من ترا؟ شمبل من ترا نگوشت کہ ترا حق نیست اداں بیائے؟ بلے، تو من گوشتہ میا۔ بلے واجہاں شما بچارے، ناکو باران چہ سادہ۔ گوانکی جتہ و مئی لوگا شمبل بگوش میا دہیاری۔ ہچ نزان کہ شی منی حقیں کہ من بیوں ادا وتی دلمانگی پیش بکنم پہ دہیاری۔ چونکہ ہمی واجہاں منی حق نہ واجہ، شما بگوشے۔ ناکو جان رند منی زیرگ و نزیرگ شمی دستے۔ ہنی اگہ ترا چہ دیوان در بکنی، وشی ورنا شہر نہ شہرت بے۔ شمبل وتی صندلی ءَ زیر بیار، یکے را منند۔ او بیا موچ بچار کہ کے دہیار بی۔ وتی صندلی ءَ بزورم کر منند۔ بیا واجہ، نگوشتوں انچ بی۔ واجہ جان، من یہتگوں دہیار بوں۔ من وتی صندلی ءَ بزورم کشم منندوں کہ چی ببیت؟ واجہ من شمار گوشوں۔ شما من چک ہمیں واجہان جست و پرس کنے دگہ۔ شی دگہ واشیں پانتی نہ ات کہ تو من گوشہ بیا کرا من ندرو۔ شمبل من ترا گپے جناں۔ ای رند تو بنند بچا کہ دہیار بی۔ دومی رند تو برو دہیار شبانک ببو۔ چیز کہ بسک۔ سیمی رند ما ترا دہیار کنی۔ شما چی گوشی واجہ؟ ہمیں فہم نہیں؟ وش۔ شیشان باید ہر کجامی یک بر بجنه۔ چه جالب۔ مرواری جان، اینو واسه نینی کوچولوت آوردم۔ اسمش، حمل. حمل. اسمش هم باید یاد بگیرم. اسم پر ابهتیه. معنیش چیه؟ حمل یه قهرمان جنگجوی بلوچ بوده که تو جنگ با پرتغالیا در مقابل کشور تن به خواسته هاشون نمیده، اسیر میشه و به دست اونا کشته میشه. بی بی، واجہ باران پت نام حمل ایں۔ پہ ہمے واسطہ نامے زرتہ۔ اوہ، آفرین، پہ ہمے واسطہ اطلاعات خوب و قوی ہم داری۔ بابا دوری جان، بس کہ دنا بی بی شاہی چی لازم ندارن ندرو۔ برو سیل بکن۔ بیا مریم جان، یه چیزی بور۔ ہانی واجہ، میں شما دہیاری گچین کنیں۔ او پہ واجہ حکیم داد کئے رائے دہ؟ ہر کہ رائے دہ، وہ دست برز بکن۔ واجہ حکیم داد دو نفر۔ ہانی پہ واجہ گول جان کئے رائے دہ؟ واجہ گول جان، تو مروچ بعد مئے دہیار ئے۔ ترا مبارک بات۔ مراد بات ترا۔ منتدار آں جان۔ واجہ منتواروں۔ چشی کہ شما منو لائق زان۔ واجہ بوشت، واجہ بوشت۔ چی بوشت؟ بچار، واجہ ہاں، ناکو گوہرام تو باجت زانہ، ما ہور نہ ہوں۔ شمبل ہنگا ما وتی ہبر سرا ہستیں۔ لیکن مئے شورا پنج نفریں و ہر پنجینا وتی رأی داتہ۔ دگہ مئے میار چی ایں؟ شی چونیں پنج نفرے کہ ہم نام وانگ نبو؟ پچ من نام نوان؟ جی تی دپے تو واب ئے۔ ہر پنچیں نفراں وتی رأی و داتاں، دگہ تئی نام گرگ نگرگا چہ پائدہ ای ہستیں؟ یکی نام گرگ بی مسلمانی ہیچکن رأی دنت، من نام گرگ نبو چونکہ پہ من رأی بدیاں؟ شی واشیں کیسے چونکائیں؟ شر، شر واجہ۔ اے واجہ کار پہ اے گپاں سرپد نبی۔ بل دلی وش کنی۔ ہر کہ پہ واجہ رأی دنت دست برز بکنت۔ ہچ کنی۔ ہنیو اگہ جن جاتوی دست بلند کن، بین نہیں۔ تو گندے شمبل، ہچ کہ پہ تو رأی ندا۔ ہاں، ولی جناں بیا پہ تو رأی بدن۔ تو گنوک ئے، ہوشیار ئے، ترا چونے بابا؟ ناکو، تو ہم پہ من رأی ندا؟